كتاب ما لا ينصرف لا ينالنا. طيب اجمع وزن عادلا أنث لا ينالنا. እንግዲህ ተአኒስ ብዙ አይነቶች ናቸው ብለው ወይም ወደ ሶስት ይከፈላሉ ብለው የተወሰኑትን ይዘና ያቆምነው وأما التأنيث المعنوي التأنيث المعنوي قال لفظ ሲታይ التأنيث ويالف التأنيث يلبتم ግን معناه مؤنث የሆነው አሉ ከዘይነብ ወሱዓደ ዘይነብና ሱዓድን ይመስል አሉ ተምሲል ይባላል። እንግዲህ ዘይነብ ما لا ينصرف ነው። المانع له من الصرف ምንድነው ብንባል العالمية والتأنيث وكذلك سعاد وهو كون الاسم موضوعا لمؤنث. التأنيث المعنوي ማለት አንድ اسم የተቀመጠ መሆኑ ነው ለሙአነስ خاليا من علامة التأنيث كعلامة التأنيث بعده يتراكوت ሲሆን فهو كالتأنيث بالتاء. واضح يا شباب؟ التأنيث بالتاء نسالفنا بتاء عندما أنثنه في اشتراط العالمية فيه ما لا ينصرف ليارك زند تأنيث معنوي عالمية قا متأمروا شرط مهون بمايت عندما ندنوال بتاء التأنيث عندما أنثنه. እንግዲህ يا شباب የሚገናኙበት የሚለያዩበት አለ። የሚለያዩበት ይሄ በታء ተገባ ዓለም ሆኖ ተአተእኒስ ካለው ሙጥለቀን ما لا ينصرف ነው። واضح يا شباب؟ በታء ተእኒስ ከሆነ ሶስት ሐርፍም ሆነ ከሶስት በለጠ አጀሚ ይሁን ሳኪነል ወሰጥ ሙሐረክ ይሁን ከወንድ ወደ ሴት የተነቀለ ይሁን ከሴት ወደ ሙጥለቀን ታء ካለችበት ምንድነው የሚሆነው? ውጁበን ما لا ينصرف ይሆናል። ይሄኛው ግን ተአኒስ ለፍዚ ተአኒስ ምንድነው ይያልን ያለነው ማዕናዊ አራት ሸርጥ ከአራት አንዱ ካልተገኘ አይቻልም። ወደፊት የሚነግሩን እሱን ነው። ልብ እንበል እንግዲህ ከተአኒስ የተራቆተ ከሆነ وشرط منع العار كونه ارتقى فوق الثلاثي أو كجور أو سكر أو زيد اسم امرأة لاسم ذكر በማለት አሁን ባልኩት ቤት ወደፊት የሚመጡ ሹሩጦችን ያካትታሉ። صاحب الخلاصة ተአኒስ ያልገባችበት ከሆነ ዓለሙ ተአኒሱ معنوي ከሆነ ከአራት ሐርፍ መጨመር አለበት። ما لا ينصرف ሊሆን ግዴታ ሊሆን ዘንድ ወይ ደግሞ ሶስት ሐርፍ ሆኖ محرك الوسط መሆን አለበት። ይህ ካልሆነ ثلاثي ሆኖ مسكن الوسط ከሆነ عجم መሆን አለበት። ይሄም ካመለጠ ሁሉም ከሌለ ثلاثي ሆኖ عربي ሆኖ ተአኒስ የለበትም ሳኪን الوسط ከሆነ ከወንድ መጠሪያ ወደ የት የተወሰደ መሆን አለበት? ወደ ሴት መጠሪያ የተወሰደ መሆን አለበት። ከነዚህ ከአራቱ ባዶ ከሆነ منعه وصرفه ምንድነው የሚሆነው? ይቻላል። طيب نعم ولهذا قال فيمنع الاسم من الصرف تأنيث المعنوي مع العالمية. عالمية قال التأنيث المعنوي تأنيث بالتاء مع العالمية ما لا ينصرف اندم يارق كله يهم تأنيث معنوي عالمية قال تتأمر سمن كصرف كلكلال لا إلا أن بينهما فرقا. التأنيث بالتاء التأنيث المعنوي بمكاكلاته لينة اللال لمن فإنها في التأنيث بالتاء عالمية مع التأنيث بالتاء شرط لوجوب منع الصرف ما لا ينصرف مون واجب لونزندا شرط نار. وفي المعنوي شرط لجواز عدم الصرف وليس لوجوبه ولا بد في وجوبه من شرط آخر. يعني تأنيث معنوي لاي ما لا ينصرف ما رجو قد للزندا تأنيث معنوي بتشا قدتا አያረግም ምን መጨመር አለበት? አሁን ካልናቸው ከአራቱ አንድ አብሮ መጨመር አለበት። كما أشار إليه المصنف بقوله صاحب المتممة عنده بمالة اندتكسط لكن بشرط أن يكون الاسم زائدا على 3 أحرف. እንግዲህ ተአኒስ አለ ዓለሚያ አለ ተአኒሱ معنوي ነው ብለናል።
ما لا ينصرف ما هو قد للزندا إيه تأنيث معنوي يالبت سم كسوست حرف يبلت بمهون شرط مثال كسعادة هذه سعادة مصرف يتشال واضح يا شباب عدم صرفه من دنو يالنا واجبنا قدتان لقيام الحرف الرابع مقام التاء سعاد سنل شي أردت أن يتو حرف لك من اندالني هنا يا شباب فاطمة اندالني هنا تأنيث بوتا سلزقاج عنده أو ثلاثيا محرك الوسطي وي ثلاثي مهون علبت ثلاثي سيون يمكاكلن حرف من مهون علبت نعم يمجمر أصل لا يكون إلا نعم يمجمر حرف من دنا مهون عند العرب بس ساكن هيجمر ساكن اسو يتاوكر مكاكلن يوم بلو يعينوا تلزنوا يمجرش حرف ደግሞ متنزل الإعراب عند عاملون مهون سلزي محرك الوسط وي مهون علبت كسقارة سأصليه بلو الله سبحانه وتعالى من دنا ملا شباب سقارة سأصليه سقارة وما أدراك ما سقاروا سالتال تقوم مالتينو ما لا ينصرف نو التنولم سقارنا على العالم انغدي مفعول ثاني ارغو ميعربوا منصب بنزع الخافض ميلو من يرالو المهم ما لا علم لطبقة من طبقات جهنم هي سقر مالت እንግዲህ جهنم جنة درجات እንዳላት ሁሉ ወደ ላይ እቺ ደግሞ طبقات سفلى دركاتም ይባላል ለአንደኛው እርከን ስም ነው አሉ ሰቀር واسم من اسماء جهنم لأن تحرك الوسط قائم مقام الحرف الرابع يسوست ሆኖ محرك الوسط ከሆነ ይሄ حرف መተሐረኩ ምን ያረጋዋል ይያሉ ነው ያጀበ ልክ ሩባዒ እንደሆነ ያረጋዋል ሲቀል ይጨምርለታል ما لا ينصرف النتو قدتا يهونا طيب فثقل الاسم فمنع من الصرف واويتن فانغدي እንደምቀራው ያረጋችሁ ታስተካክላላችሁ ያ ሸባብ ሁሉ ጊዜ ተንቢህ ላላረግ ይችላል አንዳንድ ጊዜ ረሳለሁ فمنع من الصرف አሁን እየጨመርኩ የቀራሁት አለ لكن بشرط ان يكون الاسم ነው ሚል እንጨምራለን يكونና زائدا مكاكل طيب شارح يجمرت يمثلال المهم أن يكون الاسم زائدا أهنم فمنع من الصرف بخلاف ساكن الوسط እንግዲህ ثلاثي ሆኖ መካከለኛው حرف سكون በሆነው ግልባጭ فإن سكونه መካከለኛው መሰከኑ يوجب الخفة ምንን ያሰብታል አሉ መቅለልን ያሰብታል ومنع الصرف من التسفلق المزه ላይ لأجل الثقل منع الصرف ደግሞ لأجل الثقل ነበር የተደረገው ومنع من الصرف بالم هنا المهم ያኛው نسخه منن አላስ فخفته تقاوم أحد السببين فجعل منصرفا أي جوازا من لو بايو እንግዲህ يا شباب هندن بالنس ወይም ዳዕድን بالنس ثلاثي ሆኖ مسكن الوسط ነው ይመጣል ወደፊት واضح يا شباب ይሄ እንግዲህ አጀምም አይደል ሩባዒም አይደል ሙሐረከ الوسطም አይደል ከወንድም ወደ ሴት የተነቀለ አይደል ከአራቱ ሸርጥ ያጣ ነው ምን ይሆን ይሄ ثلاثي ሆኖ مسكن الوسط ሲሆን ከሁለት ኢላ አንደኛይቱን ተቃወመቻት ሳኪን الوسط መሆኑ ታገለው ስለዚህ በሐቂቃ እንኳን ሁለት ኢለት ቢገኝበት የሚታገለው አካል ስለተገኘ እሱን አንደኛውን ኢላ ታግሎ ያደክመውና باند إلا بالشيكرة واضح يا شباب سلزه منو يتشالل نلاله وجهاني في العادم تذكيرا سبق وعجمة كهند والمنع أحق لال ابن مالك አሁን ያልናቸውን ያጣ ከሆነ ሁለቱም ይቻላል ሰርፉም عدم الصرفም ይቻላል ባይሆን والمنع من ይላሉ أحق وهو قول الجمهور لتحقق العلتين فيه مقاوم منور على منور ሳናይ ሁለት ኢላዎች ስለተገኙ ሁለት ኢላ ተተገኘ ማለት ይንصرف መሆኑ አሐቅ ነው ይላሉ ወደፊትም አህሰን ብለው قول الجمهور ነው ይላሉ طيب ስለዚህ ማለት ይንصرف ምናረገው ለቲቃል ነው ይሄን ቲቃሉን سكون الوسط ስለታገለውና خفيف ስለሆነ صرفው ይቻላል او ثلاثيا ساكن الوسط መሆን አለበት اعجميا ሶስተኛ ማለት ነው ከጁራ እንግዲህ ثلاثي ሆኖ
ሳኪነል ወሰጥ ሆኖ እንግዲህ ማዕናውን እንዳንረሳ ምንድን መሆን አለበት ማዕናው ብለና ሙአነስ ማዕናው እና ሱላሲይም ቢሆን ሙሰከነል ወሰጥም ቢሆን ዑጅማ ካለበት عدم الصرف ምንድነው ያልን ነው ግዴታ ነው مثال كجورة بضم الجيم اسم بلدة بفارسة እንግዲህ ራና አካባቢ ያገር ስም ነው አሉ ጁር ማለት ስለዚህ ይሄም አጀሚያ ስላለ ማላየን ሶሪፍ መሆኑ ግዴታ ነው لثقل العجمة في لسان العرب في لسان العرب العجمة ثقل ስላላት ያው ثلاثي ነው مسكن الوسط እንኳን ቢሆን عجمي عجم መሆኑ ثقل ስለሚጨምረው ማላየን ሶሪፍነቱ ምንድነው ይያሉ ያሉት ግዴታ مع أن أسباب منع الصرف إذا زادت على 2 لم يقاومها سكون الوسط حتى يجوز الصرف ይሄም አለበት አሉ مع أن أسباب منع الصرف አሉ صرف የመከልከል ምክንያቶች إذا زادت على 2 ከሁለት ከበለጠች ወየበለጠች ጊዜ لم يقاومها سكون الوسط حتى يجوز አይቻልም ይሄ ሶስት ኢላ ነው ያለበት ያ ሸባብ ጁር ማላየን ሶሪፍ ሊሆን ዘንዳ አሁን ይያልን ያለነው ዓለም ይያልና ተአኒስ ማዕናዊ ያለበት ثلاثي ሆኖ مسكن الوسط እንኳን ቢሆን عجم ስለሆነ ሲቀሉ እንዳለ ነው ስለዚህ ማላየን ሶሪፍ ያሸባብ ሌላ ቃዒዳ ምን ይዘው ከሁለት ኢላ ማነስ የለበትም ነው እንጂ ምንለው ከሁለት ኢላ ቢበልጥ ችግር የለው አሁን ጁር ላይ ምን አለ ይያልን ነው ሶስት አለ ይሄ አዘርባይጃን የሚለው ሀገር ላይ ደግሞ ወደ 5 ነው ወደ 6 ኢላ ይሰበሰብበታል ይላል ዓለምያ አለ ተአኒስ አለ ተርኪብ አለ زياده الالف والنون አለ ብዙ ነገሮች ያመጣሉ አዘርባይጃን ስለዚህ ከሁለት አይነሱ ነው እንጂ ስለዚህ አሁን ይሄንን ማለታችን ጋር አሉ ከሁለት ከጨመሩ ስኩን አልወሰጥ ሊቃወመው አይችልም ዑጅማ ሶስተኛ ኢላ ስላለ እዚህ ላይ አራተኛው አው ثلاثيا ساكن الوسط غير أعجمي لكن منقولا من المذكر إلى المؤنث يوند مطريا نبر عربي ما شبه محرك الوسط ما دل رباعي ما دل ثلاثي ግን አስሉ የማን መጠሪያ ነበር የወንድ ነበር ከወንድ ወደ ሴት ተተነቀለ كما إذا سميت امرأة بزيد كما إذا سميت امرأة بزيد يا سيد القل إذا سميت فإنه بنقله إلى المؤنث يا زيد كون ودسيت بموسد حصل له ثقل كبدت تقيت اللتالال عادل أي ثقل خفة اللفظ فمنع من الصرف ስለዚህ አሁን ቅድም መግቢያ ላይ ያልናቸው ካራት ማላየን ሶሪፍ ሊሆን ዘንዳ ተአኒስ ማዕናዊ ያለበት ስም ካራት አራት ሁሉ ይገኙ አይደለም ያለው ካራት አው ይያሉ ነው የመጡት አንዱ መገኘት ይሸረጣል لوجوب منع صرفه لجوازها ይሸረጥም ብለን لوجوب منع صرفه ከነዚህ ካራት አንዱ መገኘት የግድ ነው ይሄን እንግዲህ ካሁን ከተረዳ ነው مفهوم المخالفه ودليل الخطاب የሚባለውን تصريح ሲያደርጉ فإن لم يكن شيء من ذلك أهم كالنو كارات عنده كالتجنة بأن كان ثلاثيا ساكن الوسط غير أعجمي ولا مذكر الأصل نقول كالكارات هلو بعده كهنا عند سمال كهند ودعد جاز الصرف منصرف ما درجوا يتشالال لالو لمن نظرا إلى خفة اللفظ بالسكون مفعول من أجله يبال عليه نظرا بتعليليان يتنصب ومفعول له مفعول من أجله يبالو نجا إيه لفظوس النايو سوستهنو مكاكلنيا وبمسكنو سلك أللا صرف ما درجوا يتشالال لا وأنها قاومت الخفة أنها يالنونجدي الخفة قاومت أحد السببين جديد دعد لاي ويهند لاي عالمية الله تأنيث معنوي الله ሶስት ሆኖ አረቢ ሆኖ ማከኑ ስለተሰከነ ወይ ዓለሚያን ወይ ተአኒስ ማዕናዊ ይሄ ስኩን አልወሰድ ታገለው ሙቃወማ ማለት ስለዚህ ታግሎ ምን እንደሌለ ያረጋው
كأن الاسم بقي بعلة واحدة واضح يا شباب سلزي صرفه يتشاله وبزهنا وقيل بوجوبه هاو من ملسه ودمانه إلى الصرف صرفه جائز نو يالنا النبر يالن صرفه واجب نو يالهم مالو وهذا ضعيف وجاز ترك الصرف يتشالال ما لا ينصرف ما رقم يبقالال لمن نظرا إلى وجود السببين قدم يالناتشو تأنيث معنوينا عالمية مقنية لما يتدقم سبال ما لا ينصرف ما رقم جائز نوال في الجملة مالت مقاوم منورو نقمتو ساناس قبا مالت في الجملة باتك على يسنايو تقلل بالو ملكو ሁለት ዒላል ወደ ተፋሲል ሳናይ ማለት ነው ሙቃዊም አለ ለአንደኛው ዒላ የለም የሚለውን ሳናይ ሁለቱም ዒላዎች ማላየን ሶሪፍ የሚያረጉ መገኘታቸውን በማየት ተርከ ሶርፉም ይበቃል وهما العالمية والتأنيث السببين انسفسروا عالميانا تأنيث وهو الأحسن دي ብዙ ጊዜ ብለናል مرجع الضمير إلى أقرب الضمير ነው የሚሆነው ብለናል ማኒዕ ካላለ ስለዚህ ተርክ ያለው ስለሆነ የተዘከረው አሁን አህሰኑ የትኛው ነው አለ عدم صرفه والمنع احق قدم የቀራነው ቤት والمنع احق عند الجمهور ابو اسحاق الزجاج ደግሞ ግዴታ ነው ይላል ሌላ ሙቃዊም አለ ሙቃዊም የለም አንልም ያስቀመጥነው ህግ አለ ቃዒዳ ሁለት ዒለታን ፈርዕየታን من علل 90 አንድ ስም ላይ ከተገኘ ምን ይሆናል ብለዋል ያጀብ ማላ ينصرف ነው የሚሆነው ይሄ ቃዒዳ ህንድና ድዕድ ላይ ስለተረጋገጠ ሶርፉ ምን አይልም ሊሉ ነው እሳቸው ደግሞ አይቻልም ህንድና ድዕድን መሰረፍ ከቃዒዳ ምን ማድረግ ነው የሚሉት እሳቸው መውጣት ነው ይላሉ አልሙሂም እንግዲህ ጅምሁር ከተባለ ቀውለ الجمهورን ይዘን እንሄዳለን عدم الصرف أولانا أحسن السنو صرف على ضعف فيه جلال والصرف عند أبي علي إنه دقمو أبو علي الفارسي من أئمة النحو ناتشو الساتشو دقمو صرف ولتم الجلال لالو صرف أحسن وجوز بعضهم الوجهين أيضا الزهاون على النهين لنا ندعد لا يندابك كله عيسى بن عمر مبال سويني لالو في المنقول إلى التأنيث زيد كوند ودسيتم بيوسد صرفهم عدم صرفهم يتشالال يالوم አካሎች አሉ እኛ ምንድነው ብለናል ነቅል ካለ عدم الصرف واجب ነው ይሄ ቀውል المشهور ይሄኛው ነው ይሄን ያለም ሰውዬ አለ واذا كان المؤنث ثنائيا كيد جاز فيه الوجهان እንግዲህ ይሄ ላሙ ተጥሎ ሁለት ሐርፍ ነው ብለናል መጠሪያ ከሆነ ተአኒስና ዓለሚያ ስለሚኖረው تأنيث انت صرفهم عدم الصرفهم يتشالال ذكره سيبويه إهنن قضية سيبويه نص فيه سيبويه دمالتنا أو نص عليه سيبويه وقضية كلام التسهيل أن المنع أرجح منعنا وأرجح ملنا ومياسي زوال ويصاحب التسهيل بابا وإذا سمي مذكر بمؤنث مذكر بمؤنث كتت الراسال فإن كان ثلاثيا صرف على الصحيح يا مؤنث ينبروا اسم ثلاثي حرف كونه يصرفال أو زائدا على الثلاثة منع من الصرف كصوص بلايك جمرة من هنال ما لا ينصرف يهنال لالو طيب تأنيث بزج الرسم وأما التعريف أنث بمعرفة سلال معلش تنش آخر بيالله عندها مسيك عن جمر الله إن شاء الله طيب بمعرفة بلن من النبر يالنا يا شباب النث بمعرفة سلاين يالنا بمعرفة زام لا يبيت لا يالكتالب السنة هون توضيح لي أرجل لنا تعريف ماله المعتبر في منع الصرف ما لا ينصرف بما درج قمة مسطونا مجمجمو تعريف فالمراد به هنا العالمية فقط ما لا ينصرف باب لا معرفة بمالت يتفلق عالمية بالجانا ليلوش معارفوش زي دخل يلاتشو
ለምን ዓለምያ ብቻ ሆነ ቢባል ኢላውንም ጨምረው ነው የሚያስተምሩት لأن تعريف المضمرات وأسماء الإشارة والموصولات لا يوجد إلا في المبنيات تبقى يا شباب مضمرات أسماء الإشارة الموصولات ሶስት አይነት የማዕሪፍ አይነቶች ናቸው እነሱ መብንያት ላይ እንጂ አይገኙም አሉ አሁን የተባሉት በሙሉ መብንያቶች ናቸው ومنع الصرف حكم من احكام المعربات ስለዚህ አስሉ ቀድያው አይመለከታቸውም ማለት ነው እነዚህን ሶስቱን አይነቶች ነገሮች والتعريف بال የቀረው ሌላ ደግሞ التعريف بال ነው والإضافة بالنا بإضافة ደግሞ معرف አሉ تجعل غير المنصرف منصرفا أو في حكمه مثلنا المجازات قالك قباتشبت ما لا ينصرف سمع شباب نعم وأنتم عاكفون في المساجد في أحسن تقويم السؤال نزه لتو ما لا ينصرف إن كان ما لا ينصرف لما أدرك استواصل لنوراتشو ما لا ينصرف انسم وي منصرف يارقوتال وي دقمو في حكم المنصرف يارقوتال فلا يتصور كونهما سببا لمنع الصرف فلذا همس أهون ذكر مضمر اسم الإشارة موصول المعرف بآل المعرف بالإضافة سندهون همس سدستنيا مانو عالمية قرر فلم يبقى إلا التعريف العالمي فلذا عنث بمعرفة مالت عالمية بالشانو يالنا ولزهنا وتمنع العالمية الصرف أي صرف ما هي فيه مع وزن الفعل እንግዲህ ዓለምያ ማን ጋር እንደሚጣመር ሊነግሩን وزن الفعل ጋር ትጣመራለች አሉ كأحمد ويزيد ይመስል እንግዲህ وزن الفعل ላይ ያሳለፍነው ብዙ ሽሩጦች አሉ وزن الفعل خاص بالفعل መሆን አለበት ወይ غالب መሆን አለበት ወይ زيادው وزن الفعل وزن الاسم ቢገባ زيادው أولى بالفعل مهون علبت لدلالته على المعنى في الفعل دون الاسم السسو እንግዲህ ግምት ውስጥ ገብቶ ማለት ነው ومع العدل كعمر وزفر مع العدل التقدير ومع التأنيث بغير الالف تأنيث كهونه ደግሞ በታም ሆነ تأنيث معنويም ሆነ ما لا ينصرف ሊያደርግ ዘንድ ምን ይሸረጣል ብለናል ቢሆን نعم ዓለምያ ሊጨመርበት لازم እንዲሆን تأنيث وإلا في معرض الزوال الناس بلنا التائس بل تتعين معه ليكون لازما كما تقدم بيان ذلك هن مالت يا شباب تأنيث المعنوي وي التأنيث بالتاء كعالميوج متأمربت أكال اللو واضح يا شباب تأنيث بتاء كهونه وي تأنيث معنوي كهونه عالمية كلا جنين سمو من دنهم يهون منصرف نهم يهون متعين النتو انتنا قاس لم يتعين عالمية ألف على ما براري والو ومع التركيب المزجي تركيب المزجي مقار تكلكل علي بل تتعين معه كما سيأتي نقول تركيب ركب وزيد لا ليامت قالوا تركيب المزجي عالمية قال هنا أي كلكل طيب ليلوش قال نقول تأمرا ما لا ينصرف لها قايتش وده في تمثال قالوا نطبق عليه ومع الألف والنون كعثمان ومع العجمة بل تتعين معها أيضا نقول عالمية عجمة عجمية لكلك الزندة عالمية متامر اللبت عجمة كعالمية ليلة ما نمع إلا قر من أي المالثم هاي تأمر ما يقنان كما سيأتي بيان ذلك وسكت عن الصفة ومع الصفة يا لالوت صاحب المتممة لأن العالمية لا تجامعها وصفية عالمية يا شباب يقنان واضح يا شباب ندير بله يقنان وصف مالك لني وصفيونا لأنتم وصفيونا لزام وصفيونا مالتنا عالم مالت لني متريان أنت سميهني اسم كان بوضع جديد أنتم لراسي توتقمطولي انيم لراسي تقمطولي እንጂ وضع مشترك هذا عالم مالك ስለዚህ مع الوصفية عالمية تتأمر على ያላለው عالمية وصفية للتجنانيات سلامات تشلناو لمن ما يجنانيت لما بينهما من التضاد مقارنة اللباتشو قالوا مكاكلاتشو إذ إن العالمية إذ مالت انجري تعليليانات لأن العالمية عند مالت
إذ إن العالمية تقتضي الخصوصة قدم اندالك عالمية خصوصا يسفر دالال والوصفية تقتضي العمومة وبينهما منافات عموم እና خصوص ላይ ደግሞ መነፋያየት ስላለ ዓለምያ እና ወስፍያ አይጣመሩ ወስፍያ ማን ጋር ነው የምትጣመረው ያ ሸባብ ወይ ወዝነ الفعل ጋር ወይ زيادة الالف والنون ጋር ዓለምያ ጋር የላት طيب واما التركيب المعتبر في منع الصرف طيب أنث بمعرفة ركب نواهنس معتبر في منع الصرف فالمراد به التركيب المزجي مزج ማለት ማቀላቀል ሁለቱን ስም አቀላቅሎ ለአንድ ነገር መጠሪያ ማድረግ وهو جعل اسمين اسما واحدا ሁለቱን ስም አንድ ማድረግ منزلا ثانيهما منزلة تاء التأنيث ሁለተኛው ስም بالنسبة للاسمين እንደ تاء التأنيث ደረጃ ቦታውን ولم يختم بويه ይሄ ደግሞ ተርኪብ መዝጂ የሆነው ወይህ በሚለው ከሊማ ያለቀ መሆን ያለበት وإلى هذا القيد أشار بقوله المختوم بغير ويه كبعل بكة مثال يتمالى بعل بكة ያለውን ይመስል بعل بكة علم بلدة እንግዲህ ለሀገር ስም ነው አሁን ይሄ بعل بك ማለት ይህ ልብናን የሚሉት ሀገር መሳይብ ወይ መጣያ ሸባብ ሉብናን ከሚባል ሀገር ነው አላህ መሳይብን አላህ ያውጣል ከሙሲባ አላህ ነጃ ይበል ይሄ ሉብናን ማለት بالمناسبه አንዳንድ ጊዜ ይሄ አሳሳቢ የሆኑ ነገሮችን ከመቅራታችን ጋር ማሐውለና ማወቅ ያስፈልጋል እኛ እንግዲህ ከዓለም አካል ነን የዓለም ባዳዎች አይደለን ስለዚህ ይሄ ሀገር ሉብናን ማለት اختار العروبه ولم يختار الاسلام من الدول العربيه ነው ወይን المؤسسه ነው አረብ ሊግ ከሚባለው መስራቾችም ነው አባልም ነው ግን ሙስሊም ሀገር አይደለም واضح يا شباب በጣም ይሄ እንስሩያ ቀበልያ የተበዛበት ሀገር መጀመሪያ ሀገሩን የቆራረሱት እነዚህ ፈረንጅ እና እንግሊዝ እና አሜሪካ አስሩ ልብናን የሚባለው ማለት እዛ ላይ ብዙ ነገሮች አልሙሂም የጠዋይፍ ሀገር ናቸው رئيس ጀምሁሪያ ሙስሊም መሆን አይችልም አሁን ድስቱራቸውን አስተካክለው ከሆነ አላውቅም ልብናን ፕሬዝዳንት መሆን አይችልም ሙስሊም ፕሬዝዳንታቸው የሚሆነው ነስራኒ ካፊር ነው የሚሆነው እንደዚህ ነው የተከፋፈሉ ጠቅላይ ሚኒስትር ሱኒ ብለው ያመጡታል ያው ሱኒይነቱ ስም ብቻ የፓርላማኑ ኃላፊ ራፊዲ ካልሆነ አይሆን ምንድነው መጅሊስ ሹራ የሚባለው የፓርላማን ኃላፊ አባላት ውስጥ ፓርላማው ውስጥ ሸይጣን አለ ውስጥ ራሱ ሸይጣን ይሄ ማሩኒያ የሚባል ምናምን እንደዛ አርገ ብጭብጭቅ ያራገር ከዛ ሀገር ዲን ይዘን መጣለን ብለው ሰውን ብጥብጥ ያረጋሉ እንደዚህ አይነት ራሱ ጭብልቅልቅ ያራገር طيب المهم ይሄ ባዕለበክ የሚባለው ሀገር እዛው ንጠራነው ሀገር ይጀኑብህ ጀኑብ ሉብናን ትልቅ ከተማ መጠሪያ ነው ባዕለበክ علم بلدة مركب من بعل وهو اسم صنم وبك اسم صاحب هذه البلدة እንግዲህ ለሁለት ነገር ስም ነበር ስሙን አጣምረው ثم جعل اسما واحدا አንድ ተደረጉና ومنع من الصرف አሊፍ استفالኛ ወደ ላይ ስሙ አንድ ከሆነ በኋላ አንድ ነው ሙኒዓ ነው የሚባለው አይኑ ወደ ታች ለሚመለሰው ወደ ላይ አይደል للعالمية والتركيب المزجي እንግዲህ جاء بعلبك ወይ هذه بعلبك ያገር ስም ነው ይያልን ነው هذه بعلبك مررت ببعلبك رأيت بعلبك يالك እንደዚህ ነው የሚታረበው وحضر موت علم لقطر باليمن ይሄ حضر موت እንግዲህ ያው የመን ላለ አካባቢ አገር ስም ነው አሉ حضر موت مركب من حضر وموت اصله እንግዲህ حضر موت ነበር ያው እዛ አካባቢ ሲሄድ ሰውየው ሞቶ ነው حضر موت على ጓደኛው ወይስ ሳይሞት በስተፊት حضر موت ምን ማለት ነው حضر موت ማለት ያለው ፊዕልና ፋይል ነበር ግን ይሄንን ተተዋሁን አገሯን ስሙን ባንድ አጣምረው حضر موت ብለው ጠሩት ثم جعل اسما واحدا
ومنع من الصرف أهنم عينون ولتاشنو من أنفه بلنا لما ذكر للعالمية والتركيب وخرج بالمزج الإضافي كعبد الله علما والإسنادي المسمى به كتأبط شرا علم لشاعر معروف تأبط شرا أما الأول الإسناء الإضافي فلأنه بعد العالمية في حكم الإضافة كتترام بهالا إضافة وندالنا والإضافة تجعل غير المنصرف منصرفا أو في حكمه كما مر قديم على ينصرف مارك أي شلم فلا يصلح سببا لمنع الصرف وأما الثاني تركيب إسنادي مالتنا يتعبط شرا كان يسوي مترياهم قديم بنجمريا تعبط شرا يتبالو مكنياته سويه وبز بالله أسكمته وبز بقويه وبتسري هذا نجار أسبو أيوت تعبط شرا نالو شرا الذهب تصرار قال مالتنا إبت مالت يهبب كذا مترياهم تعبط شرا تعبط يوني بالال ودزاس الناس ليلا شابك أرناها ملم معله كذهونه إيه المهم يا شباب إن شمرنا النز ليون تاج من دين نوكال شمر ما لا ينصرف نبلنا فعل بتشاون متريا من نار بلا إسناد إيه جن تعبط شرا إن شابك أرناها فعلنا فعلوا إسناد دالهن من تدرجة مترياهن السوء محكي نومي هنا وعندنا دوتش من جملة المبنيات نو يلالو يوم ما السلال تلاقي يتونونجي محكي نومي بالو طيب وأما الثاني فلأن الأعلام المشتملة على الإسناد أهنالنا من قبيل المبنيات كمبنيات جهات وشناتشو ولهذا يحكى اللفظ على ما كان عليه قبل العالمية جاء تعبط شرا رأيت تعبط شرا مررت بتعبط شرا يال محكي يالكنا متعرب وكذلك شابكرناها وخرج بالقيد الأخير ولم يختم المختوم بغير وجه باله ختم بوجه كسيب وجه بزوال لنقدي بز يمد فإنه مبني على الأشهر من أقوال الأئمة مبنيين جاء سيبويه مررت بسيبويه رأيت سيبويه يلك مبني على الكسر نومي هنا في الأحوال الثلاث ومثله بويه دالك أو أمسيانه ما ركب من الأعداد كقطرة يتركب ك15 እንግዲህ ሰውየውን 15 ተብሎ ተጠራ አንድ ሰው ምን ይሁን جاء 15 رأيت 15 مررت ب15 ነው የሚባል طيب والظروف نحو هو يأتينا صباح مساء እንግዲህ صباح مساء የተፈለገው ይሄ ነው صباح مساء حال ነበር አስሉ አሁን صباح مساء تبلو بالطرا سويه من هنا ليالنا ما لا ينصرف سايون هنا ما احكي هنا نعم مبني هنا والأحوال كحالم يتركب ما ركب من الأحوال نحو جاري بيت جاري بيت يه بيت انقدي مركب من الحال أو بيت بلن بنت أرى من دني هنا ليالنا مبني على ما هو عليه فإن ذلك كله من قبيل المبنيات أيضا أي كلك ما لا ينصرف يونا يجلب من قبيل المبنيات نومي هنا أيضا مالت قدم يالنو التركيب الإسنادي من هنا لندال من قبيل المبنيات محكي كم يهونت نوندالنو إيه من دزاون ولا يمنع التركيب المذكور الصرف إلا مع العالمية كما سيأتي بالله القدم الزهية متعلن تركيب مزجي ما لا ينصرف ليارق አይችልም አብራ ምን እስከለለች ድረስ ይያሉ ነው ዓለሚያ አብራ ታልተጨመረችበት በስተቀር لانه معها لان التركيب مع العالميه لازم فيقوى على منع الصرف بخلافه اذا لم يكن معها ዓለሚያ ጋር ያልሆነ ጊዜ በሱ ግልባጭ فهو في معرض الزوال فلا يكون معتبرا عالمية براو كالتتأمرج مستمر سلما يهون بموجد كبابي سلميجين قوة أينورهم تركيب مزجي ما لا ينصرف ليارق ميشلو عالمية بتشاغانا وبلو أبزاه نيوتشن إلا توتشن قدي أيتنا
اجمع وزن عادلا أنث بمعرفة ركب سنتنيانا نعم سدستنيا الناس إلى الوجه سنتنا تبلنا ها زتين كزتين سدست يكنس ثلثين مالتنا سدس لزتين هلس سوستنياون عيتنال وزد ملولاي أقومنال والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه